زانا نگندنت کہ انا جعلنا اللیل لیسکنوا فیہ، من شپارا اے رنگ و ڈنگ و شکلی تہا پیدا کرتا تاکہ اے شپے ہمے حالت تہا کہ یک قسم تہاری، بے ترپ و بے تواری و یک قسم اندازہ روشنائی ماہ و استارانی ہستیں، کچے دست دیمی و پاد دیمی گندگے۔ اے درہیں کار من کرتگاں، لیسکنوا فیہ، تاکہ شپے تہاریا، شپا وقتی کہ شپ آیانا رسی، آ آرام ببن۔ تیوگیں روچے تگ و تاچ، جک و بز، گر و چیل، کش و زبر، دمبرگش گوں۔ شپ کہ کیت انت تو اے حالت بی، لیسکنوا فیہ، تاکہ اے سکون و آرام قرار بگرن ہمے شپے تہا۔ و من جوڑ کرتا والنہار مبصرا، روچارا روشنائی دیوکیں چیز کہ اوکا روشنی نہ داں، ہزار و یک، ہزار و یک، چہ تئی تصور و حدا انگہ گیشتر کارکردگی انت۔ چہ لولوک و تہاری و روشنی و درہچ و دار و سمر و نیوگ و پشگ و شیرکنی و تام و دراہ ہمے روچے اللہ پاکا گوں روچے گرہن داتگاں، بستگ انت گوں ہمشی۔ زانا نگندنت کہ من اے کار پر آنی خاطر کرتگا، ان فی ذلک لآیات لقوم یؤمنون۔ اے دریں چیز کہ آنی دیما ایراں، فرمان کہ ایشان تہا درا آیت ہستاں، بلے ہر کسی دردا نہ ورا۔ اے آیت ابو جہل ہم ہمودا موجود ہیں، ابو بکر صدیق ہم موجود ہیں۔ ابو بکر ایمان قبول کن، دل و جانانی سر داری، ابو جہل اوشتی کہ نہ من، نہ من، نہ من نیلن ترا۔ قوما وتی نزکاری، لشکر جوڑ کن، بینک قائم کن، اسباب و وسائل تلاش کن، پہ وتا ہمشور و ہمسوگند جوڑ کن۔ من محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نیل۔ پہ ہمیں خبر۔ پہ ہمیں خاطر فرمانے کہ ان فی ذلک لآیات لقوم یؤمنون، پہ ایمانداراں۔ آئی تو بل۔ بلال حبشی و ہمے دگہ غریبیں صحابہ کرام پہ مال و ہستی چیزے نیست اتش و قوم و سیادش ہم نیست۔ ہم غریب مردم اتنت و ہم بے وسیں۔ ان فی ذلک لآیات لقوم یؤمنون۔ پہ ایمان واہنداں اے حکم و فرمانانی تہا نشانی ہے۔ اے نشانی حضرت بلال رضی اللہ عنہ آئی پیمیں دگہ مردمان دی، ابو جہل نہ دی۔ قریش اے 70 سردار کہ بدر میدان تہا یک کورچاتی تہا دور دے و بار دے بوتا، آیاں نہ دی۔ اللہ ربی۔ خیر، بگندن چی بی۔ یوم ینفخ فی الصور، آ روچ کہ پہ قیامت قائم بوگ خاطرہ ہما مخصوصیں آلہ کہ دنیا نیست و نابود کنگ واسطہ آئی توار بستیں، ہمائی تہا وقتی کہ ہپ کنگ بیت، صور تہا وقتی کہ ہپ کنگ بیت، ففزع من فی السماوات و من فی الارض، ہر چی کہ آسمان و زمینانی تہا ہستن، تمام دلپٹ، تمامیں پریشان۔ الا من شاء اللہ، بغیر انچیں مردمان کہ اللہ بلوٹی کہ آیانی سرا اے پریشانی و اضطراب مئے، آیانا ہچ پرواہ نہ بی۔ فرمان کہ ادا ہر کہ وتا منی و دو منی و 10 منی و 20 منی خیال کن، آ روچا چی بی؟ و کل اتوہ داخرین۔ ہر کہ بی بی گواہی، ہر چون بی بی گواہی، تمام ہے، تمام کہ تو اللہ دربارا اوشتی تو حاضر بیت، یعنی ہما جاہے کہ اللہ رب العزت آرا اوشتارینی۔ ہمچے حالتا داخرین، رسوا، ذلیل، شرمندہ و حجالت و ملامت۔ فراعنہ ءِ پیمیں کہ دنیا ءِ تہا سجدہ کنگ بوت۔ و اودا کہ اللہ رب العزت ءِ دربار ءَ پہ جست و پرس آیان توار کنگ بی، ہما سجدہ کنوک گوں فرعون کش پہ کش اوشتات۔